عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بتلاميذ جدع مشترك علوم. اليوم في هاد لاسيونس ان شاء الله غنديرو التتمة ديال لا لوسون ديال لوردر دون لونسومبل ار. غنشوفو لا سيونس نيميرو 3. في هاد لا سيونس نيميرو 3 غنشوفو واحد لا بارتي ديال لا فالور ابسولو اللي هي مهمة بزاف. يلا نبداو على بركة الله. يلا نبداو لا نوسيون كيسكو سيك اون فالور ابسولو. مثلا ناخدو لا فالور ابسولو، غنقولو هنا لا فالور ابسولو. الا قلنا لا فالور ابسولو absolu de moins 4, j'ai la valeur absolue de nombre moins 4 et 4. La valeur absolue d'un nombre négatif, si ce nombre sans son signe, si son opposé, la valeur absolue d'un nombre négatif, si son opposé. Neuf, la valeur absolue de moins 7 et 7. ولكن par contre la valeur absolue de 4 انا ما غاديش نقولوا et moins 4 غتولي et 4 c'est lui-même. يعني غنقولوا هنا comme conclusion la valeur absolue d'un nombre négatif c'est son opposé et la valeur absolue d'un nombre positif est lui-même. مزيان بنفس الطريقه نقول la valeur absolue de 14 et 14 comme introduction باش نعرفوا شنو تنقصدوا بلا valeur absolue. Et la notation mathématique qu'on utilise pour définir la valeur absolue كنستعملوا واحد التعبير رياضي. on dit la valeur absolue الا خدينا مثلا قلنا d'un nombre de x sonnote. شوف كيفاش sonnote. La notation mathématique ديالها كنديرو لي دو بار، كنديرو دو بار فيرتيكال بحال هكا. à l'intérieur تتكون هذاك لو نومبر dont nous cherchons sa valeur absolue. مثلا x هنا ديزين ان نومبر réel، يقدر يكون بوزيتيف يقدر يكون نيجاتيف. قلنا الا كان بوزيتيف راه هو نيت، الا كان نيجاتيف كيعطيني لوبوزي ديالو. pour cela on va définir هاد la valeur absolue. Bien par conséquent, la conséquence on va définir la valeur absolue. La valeur absolue de x est égale à x si x est positif. Vas-y. Il y a le troisième exemple et le quatrième exemple. On a 14. Où la valeur absolue de x est égale à moins x si x est négatif. Si x positif et x est plus grand que 0, x est plus petit que 0. Bravo. L'exemple de le deuxième cas. Le premier cas, la valeur absolue de 4, c'est 4. La valeur absolue de 8, c'est 8. La valeur absolue de racine carrée de 2, c'est racine carrée de 2. La valeur absolue de moins 4. Moins 4, elle est négative. La valeur absolue de moins 4, c'est moins 4. يعني l'opposé كتقول بحال هكا. كاين moins هذا لو moins و x à ce moment là هو moins 4. يعني داكشي علاش قلنا c'est 4. يعني خلاصة la valeur absolue d'un nombre négatif c'est son opposé. دابا نشوفوا quelques propriétés ديال هاد la valeur absolue. ولكن قبل ما نشوفوا هاد les propriétés de la valeur absolue غنشوفوا ثاني un exemple. هنا ندير واحد l'exemple. Quelle est la valeur absolue de x moins 7? La valeur absolue de x moins 7 يعني يقدر تساوي لي جوج حوايج. يقدر تساوي x moins 7 lui-même à l'intérieur ديال لو دو بار x moins 7 si هادشي اللي كاين لداخل est positif. Si x moins 7 est positif. Et هي la première proposition. كاينه لا دوزيام بوسيبيليتي يعني غتساوي لوبوزي ديال x moins 7. الا قلنا لوبوزي دو x moins 7 كنديرو موان وكنديرو لي بارونتيز x moins 7 si x moins 7 est plus petit que 0. يعني هاد la valeur absolue de x moins 7 peut s'écrire en deux façons. يعني عندي x moins 7 si x moins 7 est plus grand que 0.
ou bien x est plus grand que 7 كنديو moins 7 للطرف الاخر ou هاد كنحيدو لي بارونتيز اللي حيدنا لي بارونتيز غتولي 7 moins x si x moins 7 est plus petit que 0 c'est bon هادشي اللي كاين comme introduction دابا غنمشيو لي propriétés pour pouvoir faire des exercices يلا شوف دابا لي propriétés de la valeur absolue شوف دابا la première des choses اللي خصنا نعرفو si par exemple la valeur absolue de x est égale à nombre A. Voilà, x et A sont des nombres réels. J'ai la signification directe. Signifie que, ou bien alors que. Qu'il y a deux possibilités. Signifie que x est égal à A ou x est égal à moins A. تقول لي ما فهمتش. مزيان نشوفوا ناخذوا غير دي زيكزامبل اللي كنعرفوا حنا نشوفوا دابا لا فالور ابسولي دو اكس ايتيغال لا 2 شنو هما لي فالور بوسيبل دو اكس يعني غتولي اكس الا كانت كتساوي جوج يعني لا فالور ابسولي دو 2 ايتيغال لا 2 سي بون سي فيريفيي و الا كان اكس كذلك كتساوي موان 2 الا كان اكس موان 2 الا عوضنا هنا اكس لا فالور ابسولي دو موان 2 ايتيغال لا 2 يعني لي هاد لي دو فالور فيريفي هاد ليكواسيون ها هي لا بروميير بروبريتي ils vont nous aider à résoudre des équations. غادي غنحتاجوهم باش نديرو la résolution des équations avec des valeurs absolues. La deuxième, عندي la valeur absolue de x est égale à la valeur absolue de y. Signifie, ou bien alors, qu'est-ce que cela signifie? Signifie que x كتساوي y ou x كتساوي موا y غدير نفس الطريقه غتعوض بالارقام مثلا تقول لا فالور ابسولو دو x ايتيغال لا فالور ابسولو دو 2 وغتلقى الا كان x كيساوي 2 هذه كتكون صحيحه ولكن x كيساوي موان 2 هذه تتكون صحيحه وكاينه لا سويفونت سي لا فالور ابسولو دو x يعني نقولوا هنا inférieur à a x et a sont des nombres réels. Que va-t-il se passer? غنقول هنا alors هادي كنحتاجو دابا باش نديرو la résolution des inéquations dans des exercices. alors تتقول هنا x كيكون محصور compris entre moins a et a هذا هو الاستنتاج هادي كتعطيني هادي x compris entre moins a et a الا هنا strict كنديرو هنا strict الا كاين هنا او ايغال كنديرو هنا او ايغال ناخذ مثلا اكزومبل شوف قلنا هنا لا فالور ابسولو دو x est strictement inférieur ou bien strictement égal à a شنو قلنا على لا فالور ابسولو دو x لا فالور ابسولو دو x راه يقدر تساوي لينا x ou bien la valeur absolue de x يقدر تساوي لينا moins x على حساب x الا كان x بوزيتيف راه كتساوي x الا كان x نيجاتيف كتساوي moins x نعوضو هنا نعوضو لا فالور ابسولو دو x par x الا عوضنا ب x غتولي x est plus petit que a الا عوضنا لا فالور ابسولو دو x moins x غتولي moins x est plus petit que a وغنضربو هنا في moins ونضربو هنا في moins غيتقلب لو سونس غتولي x est plus grand que moins a ولا جمعنا هاد لينيغاليتي مع هاد لينيغاليتي راه غيعطيني هاد لونكادغومون هذا صافي ثانيه غنقولوا لا فالور ابسولو دو x est plus grand que a alors استنتاج غنستنتجو الحاجه مهمه غنستنتجو بلي x كيكون x est plus grand que a ou x est plus petit que moins a سي كنمشيو للاخرى غنقولوا la valeur absolue de x la valeur absolue de x est compris entre a et b donc كنستعملوها بزاف هادي donc x غنقولوا donc x كيكون محصور شوف هنا الا درنا او ايغال نديرو هنا او ايغال a et b وكاين لا دوزيام و البال هادي اكس باش نعقل عليها كيفاش تنعقل عليها تنقلب هاد الجوج كنقلب هاد الجوج بي كتكون هنا و ا كتكون هنا وكندير لو مو هنا وكندير لو مو هنا صافي هادو هما اللي غنخدمو بهم تمارين بزاف خصنا نعقلو عليهم دابا نمشيو لواحد ليكزيرسيس
et qui est très important ديال la résolution ديال les équations et ديال les inéquations باش نقدروا نطبقوا هذا الشيء اللي قلنا. يلا شوف معايا دابا هذا l'exercice اللي عندنا قال لك نا résoudre dans R les équations et les inéquations suivantes المعادلات والمتراجعات. عندي A و B و C و D و E. نبداو ب A. شنو عندنا في A دابا لا ريبونس؟ غتقول لي on a A on a A هي هنا عندي x la valeur absolue du x moins 4 est égal à 2. هاك كاينه وحده فيهم غنخدموا بالاولى هذه الاولى يعني la valeur absolue de quelque chose est égal à A يعني à l'intérieur de la valeur absolue غيساوي ليا A ou bien غيساوي ليا l'opposé de A. donc غتكون x moins 4 est égal à 2 ou x moins 4 est égal à moins 2. يعني إلا عوضنا هنا x moins 4 إلا عوضنا هنا ب 2 تقول لي لا فالور ابسولي دو 2 راه كتساوي 2 سي فيريفيي. ولا عوضنا x moins 4 ب moins 2 لا فالور ابسولي دو moins 2 est égal à 2 يعني que les deux possibilités sont justes. alors خصنا نلقاو les x à droite ou les nombres x à gauche ou les nombres à droite. Moins 4 va se déplacer vers l'autre côté. غيولي plus 4 غتولي 2 plus 4 ou x est égal à moins 2 plus 4 يعني x est égal à 6 ou x est égal à 2 يعني les solutions اللي غيكونوا عندنا هنا كنديروهم entre deux accolades 2 6 2 6 يعني si je remplace x par 2 غتولي 2 moins 4 هي moins 2 la valeur absolue de moins 2 c'est 2 c'est vérifié. 6 moins 4 c'est 2 يعني la valeur absolue de 2 est égal à 2. Quand vérification كنديروها يعني نمشيو ب B. شنو عندنا في B؟ ها هي الاولى. دابا غنمشيو ل B. B عندنا la valeur absolue de x on a la valeur absolue de x plus 6 est égal à la valeur absolue de x. هادو كنشدهم عندي تيكونوا عندي وكنحفظهم كيفاش تنعقل عليهم بالتمارين كثر التمارين. la valeur absolue de x est égal à la valeur absolue de y. الا كان هذا كيساوي هذا ولا x كيساوي moins i moins y. كنقول هنا دونك x plus 6 كتساوي x ou bien x plus 6 كتساوي moins x. إلا عوضنا x plus 6 ب x غتولي la valeur absolue du x كتساوي la valeur absolue du x و la valeur absolue du moins x راه كتساوي la valeur absolue de x. هادي راه شرحناهم au départ de la leçon. Alors les x à gauche يعني غتكون عندي x moins x هنا غتكون عندي moins 6 وهنا تكون عندي 0 est égal à moins 6 وكنجي له 0 كتقول 0 est égal à moins 6 هاد ليكواسيون n'a pas de solution حيت هنا عندي واحد l'égalité qui n'est pas vraie يعني la première équation n'a pas de solution ou bien x plus x كتساوي moins 6 جبنا moins x هنا ودينا plus 6 هنا ولات moins x 2x est égal à moins 6 يعني x كتساوي moins 6 sur 2 اللي هي moins 3 يعني عندي une seule solution. هادي ماشي solution حيت هنا لقينا quelque chose qui n'est pas vrai يعني moins 3. هما لي دو بروميير درناهم. يلا دابا غنمشيو ل C. عندي la valeur absolue de x. Les deux premiers ce sont des équations. D'abord les inéquations. est plus petit que 2. غتقولي هنا دونك غنقولو بلي هادي x plus 5 يعني نقولو x plus 5 sans valeur absolue est compris entre moins 2 et 2. غادي résoudre l'inéquation suivante يعني trouver les valeurs possibles de x. دابا نديرو les intervalles داكشي اللي شفنا في la partie 2. بغينا x بوحدو في الوسط. الا بغيتي x بوحدو في الوسط الفو هنا بونسي اونلوفي هاد بلس 5 خصنا نحيدو بلس 5 باش نحيدو غنديرو موان 5 هنا ونديرو موان 5 هنا ونديرو موان 5 هنا غتكون موان 2 موان 5 وغتكون x بلس 5 موان 5 غتولي 2 موان 5. كيفاش تنخدمو بهاد الطريقه راه عرفنا هادشي x كومبري موان 2 موان 5 هي موان 7
هي moins 3. يعني x appartient à l'intervalle moins 5, moins 7, moins 3. يعني moins 7, moins 3 غيكون intervalle ouvert. حيت هنا strict. يعني x غيكون عندي لي solutions possibles ديالنا غيكون moins 7, moins 3 intervalle ouvert. هي الأولى. غنمشيو دابا للدي لا بروميير انيكواسيون نمشيو دابا لا دوزيام انيكواسيون. إلا مشينا لا دوزيام انيكواسيون يلا شوف معايا دابا l'équation D. On va résoudre l'équation et trouver l'ensemble des x qui va vérifier l'équation ou bien l'inégalité. هنا سي alors هادي شنو قلنا عليها؟ قلنا alors هادي كاينه هنا هي درناها يعني كتكون x كبر من a ولا x صغر من ناقص a. داكشي اللي غنديرو غتكون a moins x est plus grand que 2 ou 1 moins x est plus petit que moins 2. دونك غتولي موان اكس وهاد واحد كنديوه للطرف الاخر غتولي 2 موان 1 و موان اكس تولي بلو بوتي كو موان 2 موان 1. موان اكس بلو غران 2 هي واحد هنا و موان اكس موان 2 موان 1 هي موان 3. دابا كنجي هنا كنرد البال مزيان حيت بغينا اكس. الا بغيتي اكس غنضربو هنا في ناقص واحد ونضربو هنا في ناقص واحد. الا ضربتي هنا في ناقص واحد شنو غتولي هادي؟ غتولي اكس. وملي كضربو في ان نومبر نيجاتيف راه لو سونس كيتبدل. عقل على هاد القضيه ضربنا في ناقص واحد ضربنا في ناقص واحد و نفس القضيه ولا هاد موان اكس كنديها للطرف الاخر كتولي اكس وهاد واحد كنرجعو هنا وكتولي ناقص واحد كبر من اكس وهي نيت هادي و اكس 3. يعني عندي هنا x appartient à هاد l'intervalle à l'intervalle moins l'infini moins 1 و x appartient à l'intervalle 3 plus l'infini و la réunion والاتحاد ديال لي دوز انترفال هي لا سوليسيون ديال هاد لينيكواسيون. غتولي كيفاش لقيت انا موان لانفيني موان 1 هنا كيفاش لقيت 3 بلس لانفيني. نديرو ما يسمى بدغوات نيميريك. في لا دغوات نيميريك غنفهمو مزيان شنو باش نقدروا نلقاو لي سوليسيون. لا دغوات كاينه زيرو هنا وكاين موان لانفيني وهنا كاين بلس لانفيني. كنجي لموان 1 فين هي موان 1 هي هادي. قلنا les éléments x est plus petit que moins 1. Les nombres qui sont petits que moins 1 كاينين هنا ها هما شتينا كاينين هنا. كندير واحد لاباغ هنا قلنا واش moins 1 fait partie de ces éléments حيت هنا او ايغال كندير لو كروشي vers les solutions. لو كروشي vers les solutions. ها هي الاولى. كاينه 3 plus l'infini. 3 كاين هنا قلنا x est plus grand que 3 يعني l'ensemble des valeurs de x هما les éléments qui sont plus grands que 3 يعني غتكون هنا كندير هنا و 3 كذلك كاين غيشوف لي سوليسيون. يعني لي سوليسيون ديال هاد لينيكواسيون يعني هاد الشيء اللي بالزرق دابا عندي كنبدا من اليسار لليمين مول لانفيني انترفال. قلنا دائما تيكون انترفال اوفر بوان فيرغول كتكون ان انترفال فيرمي حيت ان في بارتي دو موان 1 باردون حيت موان 1 في بارتي دو سوليسيون اونيون بحال هكا 3 بلس لانفيني. دائما تنقولوا au bord de moins et plus l'infini كنديروا دي انترفال اوفر. سي بون هذه هي لا سويفونت. يلا دابا نمشيو لاخر وحده هي ليكس او. يلا ننتقلوا دابا لاخر وحده. عندي لا valeur absolue du x moins 1 compris entre 2 et 7. alors هنا je vais conclure la chose suivante que x moins 1 entre 2 et 7 ou x moins 1 compris entre moins 7 et moins 2. هادو كنجبدو تنقلبوهم وتنبدلو لو سيني. يلا حنا نحلو نديرو on va essayer d'isoler x tout seul au milieu هنا وهنا. هنا x شنو درنا ملي خلينا هنا x زدنا هنا واحد غنزيدو هنا واحد ونزيدو هنا واحد 3 8 و x غنزيدو هنا واحد ونزيدو هنا واحد موان 6 موان 1. يعني شنو هو l'intérvalle de x في الحاله الاولى l'intérvalle de x هو 3 8 intervalle fermé و l'intervalle de x هو moins 6 moins 1 و لا سوليسيون ديال هاد لينيكواسيون هو لا ريونيون ديال لي دوز انترفال. نشوف دابا في واحد لا دغوات نيميريك هي 0 قلنا 3 8 3
كاينه هنا مثلا 8 كاينه هنا قلنا 3 8 هي هادي هاي كندير لي بحال هكا واش 3 في بارتي 8 موان 6 موان 1 هاي يعني la réunion ديال les deux intervalles هي la solution de cette inéquation. يعني solution de l'inéquation عندي moins 6 moins 1 union 3 8 ça y est. يلا كنتمنى يكون هذا الشيء واضح. يلا بسلامة عليكم، نتلاقاو ان شاء الله في لا سيونس نيميرو 4.